كل ساعة من ساعات الليل، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ حق صاحب الزمان ادرکنی، ادرکنی۔ صل علی محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا علی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ پھر بھی صلوات پڑھو بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، ہتھ بلند کر کے نعرۂ حیدری، یا علی، اچی صلوات پڑھو بآواز بلند۔ دعا ہے، کریم اللہ تساں تمام عزاداراں دا ٹورا اپݨی بارگاہ اچ منظور تے مقبول۔ بانیان دا صف ماتم وچھا لنگر نیاز کریم اللہ اپݨی بارگاہ اچ منظور تے مقبول۔ ہر منبر تے دعا منگدا رہناں، او ویڑھے وسن، او جائیں وسن جتھاں مظلوم کربلا دا ذکر تھیندے۔ میݙا کریم اللہ، جتھاں جتھاں مومن عزادار بیمار، انہاں کوں سوہݨی صحت عطا فرما۔ جو بے اولاد ہن، میݙا کریم اللہ، اوں صغیر دا واسطہ ای جیڑھا ہکے ݙینہہ اچ ترائے واری کٹھا ہے۔ جتھاں جتھاں مومن بے اولاد، انہاں دا جھولیاں آباد کر۔ تہاݙا مہمان ہاں، دور دا سفر کر کے آیاں۔ ایں جگہ تے میرا پہلا چانس ہے۔ ہے اجازت، میں ذکر پاک شروع کراں چا۔ یاسر بھائی، عامر بھائی دی مولا زندگی دراز فرما۔ انہاں دے والد دے درجات بلند ہو۔ مولا او تئیں موت نہ ݙیویں جے تک بھیݨ تے بھرا دی زیارت نصیب وچ نہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ دعا کرنی ہے۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ بسم اللہ پڑھ کے ذاکر، ذاکر کرتا۔ صلوات پڑھو سوہݨے دے نام تے۔ ابتدا، ابتدا۔ واہ واہ۔ واہ واہ۔ سارے سارے ٻولو حیدری۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کی بقا کے لیے۔ رووݨ آلیو، جیڑھی آہدی میرے ماݨ مک ڳئے۔ بقا کے لیے یہ گھر ہوا تباہ۔ او بھئی بسم اللہ والے گھرانے کو زندہ نشان۔ میں مکاݨے جیہاں ذاکر ہاں۔ اور رل کے اوکوں مکاݨ ݙیوں جیندا ہکے ݙینہہ اچ 72 کٹھے تے پرچائے کہیں نہیں۔ رووݨ آلیا، منبر دی قسم ہے، جنگ دا طریقہ ہوندا ہے، بندہ جنگ کرے پاݨی پیندا ہے۔ کربلا دے میدان اچ ترے ݙینہاں دا تسا امام جنگ ودا کریندا ہے، آہدا ودا کھڑ کے لڑو۔ تساں میرا اکبر مارا ہے، جنگ ودا کریندا ہے۔ ہک بندہ سامݨے آئے، حسین دے ڳل تے تلوار رکھی۔ اے گھبرا ڳیا، ݙیکھ کے آہدے مولا جنہاں اکبر تے عباس نوں مارا ہے، او پچھاں رہ ڳئے۔ سید آہدے ݙسا، تیں کیکوں مارا ہے؟ آہدے میں 13 سالاں دا ٻال مارا ہے۔ جݙاں قاسم دا نام آیا، حسین ڈھا مار کے رُنا ہے۔ رو کے آہدے ظالما، جیڑھے ویلے دا قاسم مارئی، میری دھی برقع پئی کھڑی ہے۔ یا حسین۔ سوہݨا پرسہ، سوہݨی مکاݨ۔ جنگ ودا کریندا۔ کھنڈ پچھوں آواز آئی ہے، حسین، پیو دے خون دی تاثیر دی کئی، ماں دے کھیر دی لاج رکھ۔ لہہ ٻیٹھے غریب۔ ہک ویݨ پڑھداں۔ ہر پتھر تے تیر دا، ہر پتھر تے تیر دا زخمی سید ہاں، کربل دی خاک تے ٻہہ ڳئے۔ آیا خنجر نہ جے تائیں گردن تے، شاہ بھیݨ دو ݙیہدا۔ ہر ماتم تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ ہݨ مصلے تے رووݨے تے میرے پاسے ویکھ۔ آہدا پیا 9 لکھ دیاں جھݨکاں، میں صدق ونڄاں، کیویں پتر رسول رسائے ڳئے۔ او اڄاں خون غریب دا بند نہیں ہویا، انہوں بھیݨ دا برقع۔ جی، جی، میں ہزار دفعہ آ میݙی سئیں، انہاں دا پرسہ قبول کر۔ جی، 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 میں نوکر، لکھ دفعہ۔ ہر پتھر تے تیر دا زخمی سید ہا، کربل دی خاک تے ٻہہ ڳئے۔ آیا خنجر نہ جے تائیں گردن تے شاہ بھیݨ دو ݙیہدا، ݙیہدا۔ آہدا پیا 9 لکھ دیاں جھڑکاں میں صدق ونڄاں، کیویں پتر رسول ݙسائے ڳئے۔ اڄاں خون غریب دا بند نہیں ہویا، انوں بھیݨ دا برقع۔ برقع۔ 17ویں قدم تے ذوالجناح کوں پتہ لڳا جو میݙی زین توں سوار لہہ ڳئے۔ واپس ولے اپݨی ٻولی اچ ٻول کے آہدے، مولا، میری غلطی نال لتھا ہیں تاں میں معافی منگدا۔ سید آہدے، ذوالجناح، توں تے غلطی، تیں تاں میݙی ماں دی چادر اچ جو کھادے ہے۔ ذوالجناح آہدے، چڑھ آ، مدینے گھن ڄلاں، نجف گھن ڄلاں۔ سید آہدے، نہ مدینے وینا، نہ نجف وینا۔ ذوالجناح آہدے، تے ویندا کنے؟ اکبر دا بابا ذوالجناح آہدے، ڳل اچ میں پا کے رو کے کیا؟ سید آہدے، گھن ونڄاں اکبر دی، ہائے لاش اتے، جیندی ہݨ مس لہندی پئی اے، جیکوں سال 18 برقعیاں وچ میݙی بھیݨ پلیندی۔ رووݨ ݙے، یا حسین، یا حسین، جی، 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 میں نوکر۔ لکھ دفعہ، لکھ دفعہ والا چبے۔ گھن ونڄ اکبر دی لاش اتے، جیندی ہݨ مس لہندی پئی اے، جیکوں سال 18 برقعیاں وچ میݙی بھیݨ پلیندی اے۔ اچھا، ہک ویݨ ٻیا کراں چا۔ اے تاں حسین بادشاہ ڳل کیتی ہے، ذوالجناح کوئی ڳل کیتی ہے یا کوئی نہ؟ ذوالجناح پاسا لایا، اپݨی ٻولی اچ ٻول کے رو کے کیا۔ گھوڑا آہدے، میݙی زین تے چڑھا، تیکوں گھن ونڄاں میں نانکے شہر وچالے۔ او ونڄ آکھساں حسن دی قبر اتے اٹھی اپݨا ویر سنبھال، ٹر ونڄ میں غریب۔ وسدے رہو، آباد رہو۔ حسین دی اماں تہاݙا سارا پرسہ قبول کرے۔ او تے موت نہ ݙیویں جے تک بھیݨ تے بھرا دی زیارت نصیب وچ نہ ہو۔ مولا کربلا تے شام دا زوار بݨا۔ وسدے رہو، آباد رہو، اکھاں پونجھ کے اچی صلوات پڑھو بآواز بلند۔ ہک حصہ عبادت دا مکمل، مجلس کوں مکمل کریندے ہو، تہاݙا ارادہ ہووے تاں میں ہک ݙو شعر قصیدے دے پڑھاں چا۔ ݙیکھو، ہر منبر تے آہدا رہنا، زبان اوہا چنڳی جیڑھی ذکر علی اچ ٻولیندی ہے۔ ہے اجازت؟ پڑھوں قصیدہ؟ قصیدہ دعا گھنݨ دی خاطر۔ تے دعا ݙیسو تاں میں پڑھ چھوڑیساں قصیدہ۔ اے علی دے عشق وچ لوگو، علی، علی، علی۔ علی، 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 علی۔ ݙیکھو کیݙا سوہݨا نام ہے، یا علی۔ علی دے عشق وچ لوگو، عقیدے بھل پوندے نے۔ فرد ثانی تے توجہ، ہم کیویں۔ علی دے عشق وچ لوگو، علی دے عشق وچ لوگو، اکیرے ٻول پیندے نے۔ جے بندہ ٻول نہ پاوے، جے بندہ ٻول نہ پاوے، تے شجرے ٻول پیندے نے۔ کیا بات ہے بھائی، سارے سارے ٻولو۔ آباد رہو۔ شعر پڑھاں، کائنات دی قیمت دا شعر۔ حلالی موالیاں دے ہاں ٹھر جاون، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو۔ الحمدللہ سارے ماتمی، وسدے رہو، آباد رہو۔ ݙسݨا چاہنا، ماتمی دا صلہ کیا ہے؟ ہݨ شعر تے توجہ، ہم کیویں۔ اے ماتم دا اثر ویکھو، قبر وچ شاد ماتمی دی زباں خاموش ہو جاوے، زباں خاموش ہو جاوے، تے سینے ٻول پیندے نے۔ کیا بات ہے بھائی، سارے ٻولو۔ آباد رہو۔ ٻول پیندے نے، شجرے ٻول پیندے نے۔ آباد رہو، وسدے رہو۔ ہݨ میں ڈائریکٹ شعر پڑھݨ لڳا۔ ݙسݨا چاہنا، میرا مولا علی کتنی عظمت دا مالک۔ اے شعر انہاں واسطے پڑھساں جیڑھے اتھوں منیندن، جیڑھے سوچیندن انہاں واسطے نہیں، جیڑھے اتھوں منیندن۔ اے شعر انہاں واسطے پڑھݨا چاہنا۔ پتھر ہی رکھ، پتھر ہی پھٹ کے علی علی کریسی۔ شعر تے توجہ، ہم کیویں۔ علی نوں رب بݨایا ہے، بڑا میں آزمایا ہے۔ علی دے بغض وچ اکثر، علی دے بغض وچ اکثر کمینے ٻول پیندے نے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ لطف آندا پئے؟ کیا بات ہے، اچی صلوات پڑھو بآواز بلند۔ اچھا جی، میں پڑھ ݙینا۔ اچھا، سوزیاں نال پڑھداں قصیدہ۔ اچی صلوات پڑھو بآواز بلند۔ صاحب، پنجاں ٻارہاں شکایت۔ چلو، ایک قصیدہ ایک پڑھ کے اوندے بعد ادھا قصیدہ بابے بھٹی صاحب دا پڑھساں۔ اوندے بعد ذکر مصائب۔ اچھا جی۔ ہے اجازت، پڑھوں چا؟ کمیاں دے بوہے تے نہ جایا کر۔ کمیاں دے بوہے تے نہ جایا کر، سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ کمیاں دے بوہے تے نہ جایا کر۔ نام حیدر دی گونج آوے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ کمیاں دے بوہے تے نہ جایا کر۔ نہیں بھائی نہیں۔ سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ آیا بندہ مجلس حسین اچ ٻیٹھا ہووے تے ٻدھی ہتھ ٻیٹھا ہووے۔ نہ جایا کر۔ تے اے تاں ہو نہیں سڳدا۔ میں قاضی انہاں دے ہتھ چھڑواواں۔ ہتھ چھڑوائے۔ سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ آہدا پیا جوانا، میلی سݨ کے منہ چا وٹاوے۔ او اپݨی ولادت دی چیکنگ کراوے، جیکوں اپݨی ماں دی عظمت تے اعتبار، باقر ݙوہائیں ہتھ بلند کر کے نعرہ سݨاوے۔ سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ کمیاں دے بوہے تے۔ چلو خیر ہے، ہتھ کھولݨ ٻدھݨ دا مسئلہ نہیں، کن کھول کے سݨ، حق حیدر ہے۔ اوئے رب دی دنیا ٻہوں پئی اے، ونڄ جیکوں چݨ، حق حیدر ہے۔ ناز پردیس اچ پوہرے دیاں نہ پوݨیاں پݨ، حق حیدر ہے۔ کل حشر دے وچ تیݙے پیو منݨے، او اڄ چا من، حق حیدر ہے۔ کمیاں دے کیا بات ہے بھائی۔ کیا بات ہے بھائی۔ وسدے رہو، میں راضی ہاں۔ وسدے رہو، آباد رہو، ساریاں دا پروگرام ہے۔ یال یال ہم کیویں کمیاں دے بوہے تے نہ جایا کر۔ سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ ہتھ کھولݨ ٻدھݨ دا مسئلہ نہیں، کن کھول کے سݨ، حق حیدر ہے۔ اوئے رب دی دنیا ٻہوں پئی اے، ونڄ جیکوں چݨ، حق حیدر ہے۔ ناز پردیس اچ پوہرے دیاں نہ پوݨیاں پݨ، حق حیدر ہے۔ کل حشر دے وچ تیݙے پیو منݨے، او اڄ چا من، حق حیدر ہے۔ کمیاں دے بوہے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ، مولا، مولا ایکوں وݙا ذاکر بݨاوے قاضی۔ تے ہے وی سہی، الحمدللہ۔ زندگی دراز ہووے تے ذاکریں کولوں گھنݨ واسطے ہے تاں بڑا اوکھا مسئلہ۔ اساں نہیں ݙٹھا کدی۔ اچھا۔ ہاں، اسی آئی ݙٹھا۔ چلو۔ وسدے رہو۔ اچھا۔ وسدے رہو، آباد رہو۔ فرد ثانی پڑھاں۔ فرد ثانی تے توجہ ہم کیویں۔ کمیاں دے بوہے تے نہ جایا کر، سر پنجاں ٻاراں نوں جھکایا کر۔ جڳ تے امیر ہوݨا چاہنا ہے، جڳ، توجہ۔ امیر ہوݨا چاہنا ہے، منگ کے حسین کولوں کھایا کر۔ یا علی، یا علی۔ بات ہے، وسدے رہو۔ شعر پڑھا، کائنات دی قیمت دا شعر، حلالیاں والیاں دے ہاں ٹھر جاون۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، اوکھی ڳالھ آ ڳئی ہے، ایویں نا، نماز دی ڳالھ جو آ ڳئی ہے۔ اچھا، تے جیڑھے نمازی ٻیٹھے ہو، شعر تہاݙے واسطے پڑھݨا چاہنا۔ ہݨ شعر تے توجہ ہم کیویں۔ روح تیݙی ہوسی آ محلے تے، رب مل ویسی آ مصلے تے۔ کیا بات ہے بھائی۔ رب مل ویسی آ مصلے تے۔ اپݨی نماز وچ دوستا، اپݨی نماز وچ دوستا، مٹی کربل دی سجایا کر۔ وسدے رہو، آباد رہو، تہاݙی محبت ہے، ڈھیر پڑھ ڳیاں۔ آخری قصیدہ بابے بھٹی صاحب دا، اوندے بعد تھوڑا جیہا ذکر مصائب۔ اچی صلوات پڑھو بابا بلند۔ واہ واہ۔ نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی او ملݨ مشکل۔ رووݨ آلا کݙاں تاں وسدی آئی۔ کݙاں تاں وسدی ہئی۔ جݙاں وسدی آئی، عباس نوکر سݙیندا ہا۔ جݙاں لٹیے نو بھرا کٹھے تے رووݨ کہیں نہ ݙتا۔ بھرا مرا کے، بھرا مرا کے علی اکبر دی شادی دے زیور پا کے، علی اکبر دی شادی دے۔ ٹر ڄلی دھی علی دی مقتل دے پاسے۔ محمل اچ ٻہہ کے پچھدی ہے، سجاد، میکوں ݙسا، میݙے بھرا دی لاش چھاں تے یا دھپ تے؟ سید آہدا، پھپھی اماں نہ رو، کوئی رہ ڳیا ہے جیڑھا چھاں بݨاوے؟ کوئی رہ ڳیا ہے جیڑھا چھاں بݨاوے؟ مقتل چا کھڑی۔ میں ویݨ پڑھداں۔ بھرا دی لاش تے آ کھڑی ہے تے ڈھا مار کے رو کے، میݙی سیݨ تے رو کے آہدی ہے، حسین بھرا، او میں عالیہ، میݙا پردہ جڳ مشہور ہے۔ بی بی آہدی ہے، نال اندوئی رول دوئی، اے سنگت دا نہیں دسا۔ یا حسین، دستار نہ محمل ہے، او نہ برقع ہے، میں ونڄݨا ہے شام ضرور ہے۔ پوری سنگت وچوں ہکو عابد بچیے، جیڑھا طوق دے وچ مجبور۔ بھرا دی لاش تے ویݨ ٻیٹھی کرے۔ میݙی سیݨ نی، بسم اللہ دا ثواب ہووے بابے بھٹی صاحب۔ اوندا ویݨ ہے، پڑھی ونڄاں۔ میݙی سیݨ نی تے رو کے آہدی ہے، میݙا جڳ توں چنڳا او وسدا ویران، یا برے ملک ݙکھائے نی۔ توں آہدا ویں اتھ باغ لساں یا چھوٹے ٻال۔ یا حسین، آہدے جیڑھے ویلے دی زین چھوڑی آئی، باغی دی بھیݨ ودی سݙیندی ہے۔ صاحبان محترم، اطمینان سے صف عزا پر تشریف رکھیں۔ ذکر محمد و آل